منگ نامہ ءِ منظور بوگ ءَ پد بلوچ یکجہتی کمیٹی ءَ گوادر ءَ دھرنا ءِ ہلاس کنگ ءِ جار پرینتگ۔ بی وائی سی ءِ بنشون ءِ ردا صوبائی سرکار ءُ بی وائی سی ءِ نیام ءَ ہپت منگ نامہ منظور کنگ بوتگ اَنت، چرائی ءَ پد گوادر ءِ پدی زر ءَ برجم داشتگیں دھرنا ہلاس کنگ بوتگ۔ لوٹانی لڑ اے وڑ اِنت کہ بلوچ راجی مچی ءِ قید ءُ بند کتگیں درائیں کارندہ یلہ کنگ بہ بنت ءُ آہانی ہلاف ءَ ایف I R ہلاس کنگ بہ بنت۔ راجی مچی ءِ نام ءَ بیران بوتگ ءُ ٹپی بوتگیں کارندہانی ایف I R درج نہ کنگ ءِ ہلاف ءَ قانونی کارہ جوئی ءِ حق دئیگ بہ بیت۔ بلوچستان ءِ تہا ہچ رنگیں مچی ءِ سرا بندش جنگ مہ بیت۔ گوادر ءِ دراہیں راہ ءُ در ءُ موبائل نیٹ ورک پچ کنگ بہ بنت۔ قانون ءَ گوستگیں 11 روچ ما ادا نشتگیں۔ اے ریاست ءُ ایشی قانون ءَ گوں ما یک نہ، بلے 10 باری نشتگیں گپ تران کتا کہ شمئے ادارہ، شمئے ایف سی ءَ معصومیں بلوچ جتگاں، زالبولانی سرا لٹ چست کتا، سئے ورنا شہید کنگ بوتا۔ ایشانی خلاف وتی کور کمانڈر ءِ خلاف ایف I R ءَ درج بکنے، وتی عدالت ءَ ببرتے ءُ برو انصاف بکنے، بلے ایشان مارا انصاف نہ داتا۔ بلکہ ہمے ایف I R مئے سرا جنگ بوتا، گڑا ایشی ایشی قانون، ایشی ایشی ریاست۔ بی وائی سی ءِ بنشون ءَ اے ہم گوشتگ کہ منگ نامہ ءِ سرا کاربند بوگ ءِ ہاترا یک کمیٹی ہوں دارگ بیت۔ اگاں کجام ہم لوٹ ءِ سرا کار کنگ مہ بیت، گڑا بلوچ یکجہتی کمیٹی بلوچستان ءَ ایمنیں زھرشانی کنت۔ بنشون ءَ گوشتگ کہ بی وائی سی ءِ کاروان مروچی گوادر ءَ چہ دیم پہ تربت ءَ روت ءُ اودا مچی برجم دارگ بیت۔ ساجد نور، وش نیوز، گوادر۔